الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد، منی واجہ و عزیزاں، چونکہ انی حج مبارک نزدیکیں، بازیں حجی حجاں شتگاں اور ہنی لہتے نوکی رواں، تو حج صفتان و حج وڑ پیما اور عمرہ گا ما مختصراً آہاں بیان کناں۔ اولاً عمرہ طریقہ، مردم کہ عمرہ ارادہ کن و چدا چی روت ہیں، ہما جاگہ کہ احرام بندگی، یعنی عمرہ ہما چادری و چرکی گورا کنگی آں، احرام آئی گوشاں۔ احرام بندگی ہما جاگہ کہ حد کہ ہستے آ مقرر کتا نبی صلی اللہ علیہ وسلم، چودا چہ مگوزی۔ اودا کہ روت ہیں، وتی اے گداں در بکن، جان بشودی و پدا وتی سرا وتی جندا ہوں عطر بجاں، پرواہ نیست۔ چیا چہ بعد وتی ہما احرام گداں گورا بکن، احرام گداں پیسرا، یعنی احرام گداں وتی گورا بکن۔ چہ جان شودگا و سینٹ و عطر جنگا چہ بعد وتی احرام گداں گورا بکن۔ و پدا فرض نماز بی، فرض نمازا وتی ہمدا بوانیت۔ اور فرض نماز نہ بی، گڑا دزماز گپت و دزماز سنت الوضو یا گوشاں۔ دو رکعت ہمے نیت ءَ مردم بوانیت بہتر انت۔ ادا احرام گورا کنگ ءِ پچانگا نیت ءَ ادا دگہ خاصیں نماز نیست انت۔ بزاں وقتی کہ احرام فارغ بی اور آ گوشی کہ لبیک عمرتاً، یعنی لبیک عمرتاً، عمرہ وقتی کہ ارادہ کتا آئی ءَ پیسرا تو عمرہ لبیک بگوشیت۔ ما حاضر آں اللہ عمرہ واسطہ۔ لبیک اللہم لبیک، لا شریک لک لبیک، ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ مردین وتی آواز ءَ برز بکنت و جنیں آدم ہمینچو کہ آئی جند اش بکن، ہمے اندازہ۔ یکوئی ہمے ذکر ءِ راہ ءَ بگوشاں بیت تاں کہ طواف شروع نہ کتہ۔ احرام وقتی کہ بست اور پدا پچ گورا کو، نی پدا نیت ءَ وتیگا چمدا شروع کن، لبیک گوشگا گوں آئی نیت شروع انت بزاں۔ چمدا کہ آئی نیت ءَ وتیگا شروع بکن تو ہمے ذکراں بگوشی۔ اگاں آ ترسی کہ ما عمرہ پورا کت نہ کناں یا ہنچیں مسئلہ آئی ءَ کہ ہنچیں بیماری ءَ کہ اگاں بگپتی آ بے عمرہ کت نہ کن یا وتی مثلاً حجاں حج کت نہ کن، گڑا اگاں آ اے دل ءَ نیت بکن گوں، اے شرط بجن گوں کہ اللہ منا ہر جاگہ چشیں چیزے بیت، عمرہ وانتی کت نہ کو، حج وانتی کت نہ کو، گڑا منا ہمودا من یعنی وتی احراماں در کنان و ما ہلاس کناں وتی عمرہ ءَ وتی حج ءَ۔ تو اگاں اے ڈولا بکن، اے نیت ءَ بکن، تو اے شرط ءَ بجن شروع ءَ احرام ءَ گا، گڑا آئی واسطہ پرواہ نیست، اگاں چشیں مسئلہ بی وتی عمرہ کت نہ کو، آئی پرواہ نیست۔ زیادہ زیادہ ہمیں لبیک تلبیہ اشیا زیادہ بگوشیت۔ و محرم آ کہ احرام بستہ عمرہ واسطہ یا حج واسطہ، آ وتی پچاں ہوں بدل کت کن، دگہ مثلاً احرام ءِ دگہ گدگاں اے سل بتاں، دگہ گورا کن، پرواہ نیست۔ عمرہ طریقہ ہمشیں کہ مکہ وقتی کہ رسی، و مکہ چہ پیسر یا وتی ہوٹل ءَ کہ روتے مثلاً اودا پدا جان بشودی بایدیں۔ اے سنت ایں، اگاں ششت کن بہتریں۔ مکہ ءَ داخل بیگا چہ پیسر واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جان ششتہ۔ وقتی کہ مسجد حرام ءَ اودا روت، راستیں پادا ایر بکن پیسرا، بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اللہم اغفر لی ذنوبی وافتح لی ابواب رحمتک، اعوذ باللہ العظیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم۔ اے دعایا بوانی۔ ہر کس اگاں یاد ایں، یاد نہ ایں، مختصراً گوشتی، بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اللہم افتح لی ابواب رحمتک، یا اللہم اغفر لی ذنوبی وافتح لی ابواب رحمتک۔ ہمے اندازہ دا بوانتی۔ ڈائریکٹ بروتے حجر اسود کرا، اودا حجر اسود وتی طواف شروع کن۔ پیسر حجر اسود بایدیں آ دست بجن و راستیں دستا گوں اور آئی بچکیت۔ اگاں چکت نہ کو، اشکا دست بجن۔ اگاں دست جت نہ کو، گڑا ہما نیمگا اشارہ بکن اور دستا وتیگا ما چکی اشارہ وہدا۔ بسم اللہ، اللہ اکبر، چمدا بوانیت، بگوشیت۔ بعضی روایت اللہ اکبر اشکی ہستے۔ اللہم ایمانا بک و تصدیقا بکتابک و وفاء بعہدک و اتباعا لسنت نبیک۔ بعضی صحابہ اے دعا ہوں ہستے۔ اشی اگاں بوانے بہترے، اگاں نوانتی پرواہ نہیں، بس اللہ اکبر بگوشیت شروع کن۔ وقتی کہ طوافا شروع کن حجر اسودا، حجر اسودا اے طواف حل نہیں، بلے حجر اسودا چہ پیسر اے کونا، حجر اسود کونا چار کونا، تو آئی رکن یمانی گوشاں، رکن یمانی رسیت۔ ادا گڑا رکن یمانی دست ہوں جنگ سنت ہے، بلے اگاں دست نہ جا گڑا اشارہ مکن، اش نیمگا انچو بگزیت۔ رکن یمانی درمیان و حجر اسود درمیان در ربنا آتنا فی الدنیا حسنہ و فی الآخرۃ حسنہ و قنا عذاب النار، اشیا زیادہ بوانیت۔ ہمے دعا نبی صلی اللہ علیہ وسلم اے طواف دوران صرف ہمے جاگہ شر ثابت ہے۔ باقی دگہ ہچ دعائے کت کن بکن، بلے دگہ دعا چشیں خاصے نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہیں کہ ادا اے دعائے ونتا، ادا اے دعائے ونتا، نہ، بغیر چہ ہمے دعایا۔ بلے دعا ہرچی کہ لوٹت کن، آ بکن، طواف توکا ذکر و دعا، قرآن مجید تلاوت درست بکن۔ مردیں آدم واسطہ طواف وقتی کہ شروع کن، شروع کنگا پیسر آ وتی احرام ءِ چادرا ہمشی کہ مان پوشتگی، وتی راستیں کوپگا ڈنا بکن، راستیں دست ءِ چیرا چہ وتی احراما بگوازینیت و وترا پتائیتی، اشیا گوشاں اضطباع۔ اے راستینا ڈنا بکن وتی سجیں طوافا۔ اے بلے اولی طوافا ایوکا ہستیں، رند طوافاں پدا نیستیں۔ اور ہمے پیما طواف ٹیما اولی سئیں طوافاں کمکے تیز بروتے، اگاں جاگہ ہست و دگرا تکلیف نہ داں۔ وقتی کہ ہپتیں طواف پورا کتاں، مقام ابراہیما بروت اور اودا دو رکعت نماز بوانیت مقام ابراہیم پشتا۔ و اگاں ادا جاگہ نیستیں، مردما تکلیف مکن، دگہ ہر جاگہ ونت کا بوانیتی۔ اولی رکعتا سورہ فاتحہ بعد قل یا الکافرون، دومی رکعتا سورہ فاتحہ بعد قل هو اللہ احد بوانیت، سنت۔ و وقتی کہ دوئیں رکعتاں اے ہلاس کتاں ونتنتی، پدا برو حجر اسودا دست بجا۔ اگاں آئی واسطہ آسانی انت و رش نہ انت۔ بلے اگاں رش انت گڑا پرواہ نیستیں، دست جنگ نہ لوٹی۔ و پدا صفا مروہ نیمگا بروتیں۔ وتی صفایا وتی پدا تچگا شروع بکن تاکہ مروایا بروت۔ اے یک رندے بیت۔ تو صفا ہر وقت صفا ء، کوہ صفا ء چمدا چہ اے یعنی تچگ صفا مروہ ء درمیان ء طواف چہ گوشاں یا تچگ گوشاں۔ اے کہ استیں اے ہوں عمرہ ء ضروری۔ صفا ء وقتی کہ رسے کوہ صفا ء ہمے جمپا ہمدا وقتی کہ سرکپگا بیت گڑا ان الصفا والمروۃ من شعائر اللہ ہمے آیاتاں بوانی۔ صفا ء سرا بروتیں، دیما قبلہ بکن، تی دستاں چست بکن، دعا بکن و اللہ ء تعریفا بکن، توصیفا بکن، تکبیر بگوشی۔ واجہ اے ڈول گوشتہ، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر۔ لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ اے ڈولا واجہ اے گوشتہ و پدا واجہ ہمدا دعا لوٹتہ۔ دوبارہ پدا گوشتگی ہمے ڈولا، پدا درمیانا دعا لوٹتہ۔ سئے برا پدا واجہ گوشتہ اور پدا واجہ ہمدا دعا لوٹتہ، یعنی سئے برا ہمے ڈولا اشیا بگوشیت تو دعا بلوٹیت، دیم قبلہ دست چست۔ و صفایا پدا ایر بیت، دیم پہ مروہ نیمگا بروتیں۔ صفا ء جمپ سرا روگ اے ضروری نہ انت، بلکہ ہمدا کہ صفا ء ہمدا کہ بن ء ہمدا چہ آئی ء چدا شروع کن ہم پرواہ نیست، چمدا شروع کنتے۔ وقتی کہ دیم پہ مروہ جمپ نیمگا روگا بی، اے درمیان ء یک شینزیں لیٹ سرکار ء جتا، ہمے شینزیں لیٹ ء چمدا تچگا وتگا شروع بکن، بتچی۔ تاکہ دومی شینزیں لیٹ ء ہمدا اے درمیان ء تچگ بہ بیتیں، اے بہتر و افضل و سنتیں۔ اگاں رش ایں گڑا دگرا تکلیف مکن و متچیت۔ وقتی کہ مروہ ء سرا اودا جمپ ء مروہ ء روتیں، اودا ہوں دیما قبلہ بکن، دستاں چست بکن۔ ہمے کہ صفا ء سرا گوشتگی سئے برا ہمے ڈولا ادا ہوں بگوشیت۔ اور افضل و بہتر ہمشی کہ طواف ء چہ بعد مردم صفا مروہ فوراً بکن۔ بلے اگاں طواف ء چہ بعد دم برتا، صفا مروہ کت نہ کو، کہ دیر ء رندا کت، پرواہ نیست۔ او نماز وقتی کہ اوشتی، ہما جاگہ کہ آئی صفا مروہ یا طواف ہے، ہمدا وتی نماز ء بگیپ گوں اور پدا چمدا وتی طواف ء پورا بکن، صفا مروہ ہوں پورا بکن۔ وقتی کہ صفا مروہ پورا کت، صفا ء شروع بی، مروہ ء ہلی ہپت چکر جنگی، صفا ء بگر تا مروہ یکی، مروہ ء کائے پدا صفا ء دو، مروہ ء پدا صفا ء پدا روے مروہ ء تا سے، ہمے ڈولا۔ صفا ء شروع بی اور مروہ ء ہلاس بی۔ ادا وقتی کہ ہلاس کو، گڑا اگاں مردیں آدمے آ وتی سرا مکمل بسائی، اگاں حج نیم ٹیم نزدیکیں گڑا سرا مسائی، سرا بچنت۔ بلے آئی ہر نیمگا چہ سر چنگ لوٹی تمامیں سرا بچنت۔ و جنیں آدمے آ کدا لنککے سر ء اندازہ بوگا، ہمے اندازہ وتی میداں بچنت۔ تو ادا وقتی کہ اے عمل آئی ء کتا، آئی عمرہ پورا بیت۔ واللہ اعلم، صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔